السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں زہر اقبال سے تنا دے دکھا یوٹیوب چینل سرائکی کے جناب، آج میں اپنے وہ ککڑ گنن اپنی ککڑیاں دیکھی تھی۔ پہلے سارے کو ایک ککڑ ہائی پیا وہ اصا وی چھوڑا تھا، بڑا میں آخیا چلو اج ایک ہور ککڑ گن گن، چلو میں آخیا اپنے دوستوں نے بھی دکھا گن کہ اصا کئی ککڑ گنے ہیں۔ ویڈیو شروع کیا پہلے ساری ویڈیو کو لائک کر دیا، چینل کو سبسکرائب کر دو، چلو شروع کر دیں ویڈیو۔ یار یہ ویڈیو میں بس ٹرائی کرتے میں تھا تو میں آ کے چلو بنا کے نا، کافی سارا سفر ہے تقریباً 2.5 کلومیٹر، بولا میں آ کے چلو ویڈیو بھی بنا کے تھوڑا دیہات کا ماحول بھی دکھا کے۔ کچیاں سڑکاں جمپ کھدے سوچے پیا ہو کہ پتہ نہیں یہ موٹر سائیکل کیوں بجائی ہوا ہے، اصل سفر کافی سارا تقریباً 2.5 کلومیٹر سے پہلے بھی میں تمہیں دس آیا ہے، ٹائم ہے تھوڑا لیٹ، موسم بھی خراب ہے، تھوڑا بدل آئے ہوئے دن گلو والا میں آخ نا تھوڑا موٹر سائیکل سے سپیڈ مار کے نکے جلدی جلدی نال واپس آ وجہ اثر دا ٹائم ہے۔ اگر ساری ویڈیو تو اچھی لگتی ہے تو یار ساری ویڈیو کو لائک کیتا کرو، تو زیادہ تو زیادہ شیئر کیتا کرو، جو اصا نئے یوٹیوبر تے والا سارا حوصلہ افزائی تھی ویندی ہے۔ گنا دا ٹرک لوڈ تے ٹرالی مٹی دی لوڈ، گنا دا سیزن ہے دوستو، ہر پاسے جتنے جتنے گنے کٹائی شروع ہے گنے دی کئی لوڈنگ، دیہات دا ماحول ہی کچھ ایویں ہوندا ہے کہ جناب اصا علاقے دے وچ پہنچا ہیں جتھے اصا ککڑ نپنا ہے، تے بس ہن انقریب تھوڑا ایک سفر ہے کہ ہے والا اتھے پہنچ کے تے اون بھائی نال ملوانے جے دے کول اصا ککڑ گدے دوستو، اصا ککڑ گن گدے تے ہن واپس گھر والے وینے ہے، تو ککڑ نکالو اے اصا کتے دے وچ بند کیتے
چلو جی، ہوں تو ککڑ اپنا فل کھول کے دکھانے گا، ٹو کاٹ کے تے بالکل دے دے پہ کھلے دے پائے اس کو، یہ بس کھل گئی ہے یہ ککڑ جی، یار اساں گنن گیا تے یار کمنٹ جی دی قیمت اساں کو ضرور دسا سو کتنے دا ہوسی ولا اساں